رٹھوا، ہریام، برج، میرپور۔ اور تساں کی بریکنگ نیوز جناب دینا جلاں کہ جس طرح کہ تساں ٹائٹل تکیا ہوا ہے اور تھمب نیل کے جناب دوواں سائیڈاں پر اج کنکریٹ پروسیس ہوئی رہیا ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ 160 میٹر نا جڑا فاصلہ ہوئے نا، اس کی کس طرح کم کری رہے ہیں اور بہت تیزی نال جناب گیانٹری ورک جاری سی، لیکن اس کم وچ ہن مزید جڑی ہے نا تیزی آئی رہی ہے۔ اور اجا تو جناب جڑا اسلام گڑھ سائیڈ ہے، اس نے اپر سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ جڑی ہے نا سیم ڈے چ ہوسی۔ اور اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ اس کم وچ ہن کتنی زیادہ تیزی آئی جاسی اور بہت جلد 160 میٹر نا فاصلہ جڑا نا او ختم ہوئی جاسی۔ اج نے ولاگ وچ تساں کی دساں کہ میرپور سائیڈ پر ستواں سیگمنٹ جڑا ہے، اس نی کنکریٹ جڑی ہے، او مکمل ہوئی چکی ہے۔ اور ہن اس تو بعد جناب اسلام گڑھ سائیڈ پر جڑا اٹھواں سیگمنٹ ہے نا، او اج مکمل ہوئی جاسی۔ بالکل جناب اس نی سائیڈ وال اور اس نا جڑا ٹاپ ہے نا، اس نی کنکریٹ جڑی ہے نا، او سیم ٹائم وچ ہوئی رہی ہے۔ اور یہ بہت بڑی جناب بریکنگ نیوز تساں نال میں شیئر کری رہیا۔ اور انشاءاللہ میرپور سائیڈ پر بھی جیسے ہی اٹھواں سیگمنٹ سٹارٹ ہوسی، اس نی بھی جناب کنکریٹ جڑی ہے نا، اسے طرح مکمل ہوسی۔ اور اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ ہن جڑا نا مزید کم جڑا ہے تیز ہوئی گیا ہے۔ اور جس طرح اس تو پہلے گیانٹری ورک جناب کنٹینیو ہونا سی، تساں کی سارے سیگمنٹ جڑا ہر چیز نی ڈیٹیل جڑی ہے میں تساں نال شیئر کرنا رہیا۔ اور اے اج نی جناب تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ اور انشاءاللہ بہت جلد اے رٹھوا ہریام برج جڑا نا مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے میں موجود ہاں کنکریٹ پلانٹ پر، اور اج ڈیٹ ہے 10 جنوری 2026 اور دن ہے ہفتے نا۔ تساں ہمارا اسپیشل ولاگ تکیا ہوسی، اس نے تساں دسیا سی کہ میرپور سائیڈ پر جڑا ستواں سیگمنٹ ہے نا، اس نے ٹاپ ہے، او راتی تقریباً 12 تو بعد جڑا فائنل کیتا نے، اور ہن صبح تقریباً 9 بجے تو بھی، بلکہ اجے 8:45 ہوئے نے، اور کنکریٹ جڑی ہے نا، او میرپور سائیڈ پر ٹاپ پر سٹارٹ ہوئی گئی ہے۔ اور اس لے میں موجود ہاں، سامنے تساں تکن لگے ہو کنکریٹ مکسچر جڑا نا، او جائی رہیا ہے ٹاپ والی سائیڈ پر، اور ادھروں میں ولاگ سٹارٹ کری رہیا۔ تے ہن جناب ادھر نی ساری صورتحال دسی کے پھر جناب جاساں ٹاپ والی سائیڈ پر، اور رستے نے ویو بھی تساں دکھاساں، اور کنکریٹ جناب پورا پروسیس جڑا نا، او بھی تساں دساں۔ تے اچھا ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ کنکریٹ پروسیس جڑا ہے وہ سٹارٹ ہوئی گیا ہے، اور پہلی گڈی جڑی ہے نا، وہ جناب ہن جاسی ٹاپ والی سائیڈ پر۔ اس وقت تکن لگے ہو جناب سٹور، اور اتھوں جناب سارا مٹیریل جڑا نا، وہ جائی رہیا ہے پلانٹ نے اندر۔ اج تساں کی ڈفرنٹ سائیڈ پر ویو کرائی ہے، کیا خیال ہے؟ ٹاپ تو اساں کافی دفعہ تکیا ہوا ہے۔ بہت زیادہ دھواں ہے جنریٹر نا۔ اے تکنے پئے او پہلے باریک پین ہے نا جیڑی، اے پائی ہے نے وچ۔ اے دیکھو۔ اس تو بعد اے تھوڑی موچی بجری ہے اور آخری جیڑا حصہ نا، اے ہے جناب ریت۔ اور باقی جناب جیڑا مٹیریل ہے، اس کی پتہ نا، وہ ٹاپ والی سائیڈ اپروں جناب ٹینکیاں چوں پینا وا۔ رٹھوا ہریام برج پر جناب گینٹری ورک جیڑا ہے وہ سٹارٹ ہے اور دوواں سائیڈاں پر گینٹری نے اندر جیڑا ہے نا وہ سیگمنٹ تیار ہوئی رہے ہیں اور 5 5 میٹر نے سیگمنٹ جیڑے نا اگے ہن کنٹینیو ہن۔ اور اج جناب میرپور سائیڈ پر جیڑا ستواں سیگمنٹ ہے، اس نی جناب ٹاپ نی کنکریٹ ہے۔ اے سارا پروسیس تو تکی رہے ہو کہ کس طرح کنکریٹ پلانٹ جیڑا او ورک کرنا ہے۔ اتھا کنکریٹ جیڑی ہے نا، او تیار ہوئی دی ہے اور سامنے جیڑا تساں کی کیبن نظر آئی رہیا نا، اس نے اندر بہی کے آپریٹ کری رہنی سی۔ کافی دفعہ میں تساں کی آپریٹنگ روم نا وی ویو کرایا ہوا ہے، میرپور سائیڈ نا وی اور اسلام گڑھ سائیڈ نا وی۔ اور اس طرح مٹیریل جیڑا نا، او اس نے اندر پینا رہنا اور اس طرح کنکریٹ جیڑی ہے نا، او تیار ہوئی رہی ہے۔ سامنے والی سائیڈ پر تکیا کنکریٹ مکسچر جیڑا نا، اس نے اندر کنکریٹ فل ہوئی رہی ہے۔ اور پھر جیسے ہی اتھوں مکمل ہوسی کنکریٹ، تاں پھر جاسی جناب ٹاپ والی سائیڈ پر۔ تاں اچھا، ہن اساں وی جلنے آں جناب ٹاپ والی سائیڈ پر، تساں دسنے آں کنکریٹ پروسیس۔ پہنچی آئے آں جناب گیٹے پر، کنکریٹ مکسچر وی پہنچی آیا ہوا۔ اے دیکھو۔ اے جناب، پہنچی آئے ہاں جس جگہ پر کٹنگ ہوئی رہی ہے۔ اے تساں ویو تکن لگے جناب منگلا ڈیم نا، اور انشاءاللہ ایک اسپیشل ولاگ آئی رہیا ہے منگلا ڈیم نا۔ اس نے چ مختلف جگہ پر تساں کی دساں کہ منگلا ڈیم نا پانی جس لے فل سی نا تے کتھا سی، تے ہن پانی جس لے ڈاؤن ہویا تے کتھا تکر پانی پہنچیا ہوا ہے۔ تے انشاءاللہ تساں کی او ولاگ جیڑا نا بہت زیادہ پسند اچھسی، تساں لازمی او ولاگ واچ کرنا ہے۔ فائنلی پہنچی آئے آں جناب بالکل اینڈ پر، اور تساں تکن لگے ہو کہ بہت تیزی نال کنکریٹ پروسیس جیڑا ہے وہ کنٹینیو ہے۔ اور نائٹ ولاگ اس وقت ساری صورتحال دسی سی کہ کس طرح جناب اتھا پائپاں نی جیڑی فٹنگ ہے وہ ہوئی ہے، اور اس تو بعد جناب ٹرمپٹ پلیٹاں لگیاں سن، اور راتی جیڑا نا لیٹ نائٹ اس کی بالکل فائنل کری کے گئے سن۔ اور اج فرسٹ ٹائم جیڑا کہ کنکریٹ ہونی سی، اور سیکنڈ ٹائم پر جس طرح کہ تساں کی میں سٹارٹنگ وچ دسیا ہوا ہے کہ اسلام گڑھ سائیڈ پر جناب کنکریٹ پروسیس ہونا سی، اس وجہ تو جناب ادھروں کنکریٹ جیسے ہی ختم ہوسی تے مڑ کے جناب اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ جیڑی ہے وہ شامی انشاءاللہ فائنل ہوئی جاسی۔ جس لے تک تساں اے ماڑا ولاگ تکنے، رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیڑی ہے میں تساں نال شیئر کرنا، اور راتی وی تساں جناب اسپیشل ولاگ دسیا سی، انتہائی سردی اور دھند وچ جناب راتی وی جناب اتھا کم وہ لیٹ نائٹ تک چلنا رہیا ہے۔ اور اس کم وچ انہوں نے جس طرح کہ میں سٹارٹنگ ہی دسیا کہ بہت زیادہ تیزی آئی جاسی، اور انشاءاللہ نیکسٹ ڈے جیڑے کوئی سیگمنٹ بنسن جیڑے 5 میٹر نے، اس نی سائیڈ وال اور اس نی ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا، وہ انشاءاللہ سیم ڈے ہوسی۔ ہاف جیڑا ہے وہ تکن لگے سو کہ مکمل ہوئی گیا ہے، اور ہاف جیڑا اس نے اندر کنکریٹ جیڑی ہے جاری ہے۔ یہ ساری سائیڈ جیڑی ہے نا، اس کی فنیشنگ بھی کر چھوڑی ہے۔ اج موسم قدرے بہتر ہے، جیڑی دھند سی نا پچھلے کچھ دناں تو، ہن الحمدللہ ٹھیک ہے موسم، اور اج صبح نے ٹائم ہی جیڑا نا اتنی زیادہ دھند نہیں پئی۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہوئے ہو، اور اس سائیڈ پر جناب اج ست سیگمنٹ جیڑے نا وہ بالکل جناب مکمل ہوئی جاسن۔ اور پھر مڑی کے جناب تساں دسنے آں اسلام گڑھ سائیڈ نا، اس سائیڈ پر جناب اج دو سیگمنٹ جیڑے نا، مطلب دو سٹیپ ہن جیڑے ایک سیگمنٹ نے، انہاں دوواں کی جناب سیم ڈے چ مکمل کرسن۔ ویسے تے پہلے ہونا سی کہ پہلے سائیڈ وال نی کنکریٹ ہونی سی، اور اس تو بعد جیڑا نا چھت تیار کرنے سن، لیکن ہن دوئے کم جناب اکٹھے ہوسن۔ یہ اپڈیٹ تساں تکی رہے ہو جناب میرپور سائیڈ اپروں، اور تساں کی کمپلیٹ اپڈیٹ دیئی نا میں اسلام گڑھ سائیڈ پر جیڑا بھی کم ہوئی رہیا۔ ویسے تساں کی پتہ ہی ہے کہ سیم ورکنگ ہے، بالکل کوئی اس نے چ اتنا خاص فرق نہیں ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ، اور اج جناب اس سائیڈ پر اٹھ سیگمنٹ مکمل ہوئی جاسن، اور اس سائیڈ پر جناب ست سیگمنٹ مکمل ہوسن، اور بہت تیزی نال جناب اتھا کم جیڑا ہے نا، او جاری ہے۔ اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ میرپور سائیڈ پر اج ست سیگمنٹ جیڑے مکمل ہوئی گئے ہن، اور اج بالکل ٹاپ نی جیڑی کنکریٹ سی نا فائنل ہوئی گئی ہے، اور نیکسٹ پھر اگے جیڑا تساں کی پتہ ہی ہے نا کہ کیبلاں وغیرہ نا پروسیس جیڑا سٹارٹ ہوئی جانا ہے۔ اور اسلام گڑھ سائیڈ پر اٹھواں سیگمنٹ جیڑا اس نی سائیڈ وال نی کنکریٹ ہے اج، اور اس تو بعد اور پھر مڑی کے کل جیڑا نا اس نے ٹاپ نی کنکریٹ ہوئی جاسی، اور اٹھ سیگمنٹ جیڑے نا او اسلام گڑھ سائیڈ پر مکمل ہوئی جاسن۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔